حضرت امام حسين عليه السلام ڄائو آ، ڄائو آ، حضرت جبرئيل امين 70,000 ملائڪ وٺي آيو، عرض ڪيائين يا رسول الله صلي الله عليه وسلم الله پاڪ اوهان کي مبارڪ ڏني آ، مان مبارڪ 70,000 ملائڪن سان کڻي آيو آهيان. سبحان الله سبحان الله. ته اوهان کي رب امام حسين ڏنو. خوشيون ٿيون. وري جبرئيل امين عرض ڪيو، الله جا محبوب مان توهان کي غم جي به خبر ٻڌايان. ڪهڙي؟ ته جنهن امام حسين جي خوشي اوهان ملهائي آ. جنهن سهڻي حسين تي اچڻ تي توهان خوش ٿيا آهيو، ڪربلا جي ميدان ۾ نالي جا مسلمان اوهان جي هن ٻچي کي بي دردي سان شهيد ڪري ڇڏيندا. منهنجا پيارا، هاڻي محبوبن ڪريمن کي ڏک واري خبر به ملي، خوشيء واري خبر به ملي. الله جي محبوب فرمايو، جبرئيل توهان وڃجو نه، حضرت مولا علي سائينء کي گهراء، سيده فاطمه زهرا کي گهرائي، سائين ڪريمن فرمايو، اوهان ٽيئي ويو، مان الله جو محبوب دعا ٿو گهران، اوهان منهنجي دعا تي آمين چئجو. هاڻي ڏسو صبر جو درجو ڪيڏو وڏو آهي. صبر جو درجو ڪيترو وڏو آهي. الله جي محبوب هٿ کنيا، اوهان به سوچيندا ته محبوبن دعا گهري منهنجا مولا حسين ڪربلا کان بچي اهي ڏک نه اچن. منهنجا پيارا مسلمان ڀائرو نه الله جي محبوب صلي الله عليه وسلم عرض ڪيو مولا مان تنهنجي رضا تي راضي آهيان. تنهنجي رضا تي راضي آهيان پر منهنجا مولا سهڻي حسين جي حق ۾ منهنجون ٻه دعائون قبول فرما. جيڪڏهن سهڻي حسين کي ڪربلا ۾ آزمائين ٿو ته منهنجا رب مان راضي آهيان، مان دعا ٿو گهران اللهم آت الحسين صبرا و اجرا. منهنجا مالڪ بيٺا ڪربلا جي ميدان ۾ ڪربلا واري ڏياري امام حسين کي صبر به عطا فرمائجان ۽ سهڻي حسين کي اجر به عطا فرمائجان. صبر جي دعا. صبر ڏجان. حالانڪه الله جو محبوب دعا گهري ها ته اهو ڪربلا وارو واقعو ٽري وڃي ها، ختم ٿي وڃي ها، اسان کي ايمان آ، رب ڪريم پنهنجي محبوب جا هٿڙا ڪونه موٽائي ها، پر الله جي محبوب صلي الله عليه وسلم ڏٺو امام حسين کي وقتي ته آزمايو ويندو پر سهڻو حسين صبر ڪندو الله سائين ايترو اجر ڏيندو ايترو اجر ايترو انعام ڏيندو جو قتل ڪرڻ وارا شهيد ڪرڻ وارا انهن جو نالو نشان مٽجي ويندو اهي ختم ٿي ويندا قيامت تائين حسين سهڻي جو ذڪر پيو هلندو. سبحان الله بيشڪ سبحان الله. اهڙن ڏکن ۾، اهڙن امتحانن ۾ جن صبر کان ڪم ورتو، جن صبر ڪيو، ڏسو منهنجا پيارا، بظاهر جن يزيدين پاڻيء پيتا، کاڌا کاڌا، اڄ انهن جو نالو گم آ. اڄ انهن جو ڪو نالو ٻچن تي ڪونه ٿو رکي، پر جيڪي پياسا ها، اڃ ها، منهنجا پيارا انهي حالت ۾ هليا ويا، هن جن کاڌو پيتو پي سي مري ختم ٿي ويا. پر منهنجا پيارا جن صبر ڪيو، نه کاڌائون نه پيتائون، الله سائين فرمايو هميشه جيئرا آهيو ته اوهان آهيو. اوهان جو نالو روشن رهندو. اوهان جو ذڪر هلندو، هنن جا ذڪر ختم ٿي ويندا ته صابرين جيڪي ماڻهو آهن صبر ڪن ٿا. منهنجا پيارا دوستو! امام حسين عليه السلام پنهنجي ٻچن جو صبر ڪيو. جيئن اسان جي ادا محمد اقبال، ادا عنايت الله پنهنجي ٻچن جي شهادت تي راضي رهيا. اهي ماڻهو جن کي ٻچن ۾ آزمايو اهي قيامت جي ڏينهن امام حسين سان گڏ اٿندا. امام حسين جي ٽولي ۾ هوندا. سائينء سان قافلي ۾ گڏ هوندا. جن منهنجا پيارا اهو ڏک اهو صدمو برداشت ڪري صبر ڪيو. اسان جون اهي مائون ڀيڻون جيڪي انهن ٻچن جون مائون آهن، ڀيڻون آهن، سڳيون ازالت قرابت واريون آهن، انهن جي لاء به اهو ئي عرض آ، جيڪڏهن اوهان به صبر ڪيو ۽ ڪنديون، قيامت جي ڏهاڙي اوهان کي به امام حسين عليه السلام جي قافلي ۾ اٿاريو ويندو. سائين کي ايڏو آزمايو ويو ايڏو اسان جي لاء وقتي پريشانيون پر سائين جي اڳيان اکين سامهون سڳا پٽ ڀائٽيا ڀاڻيجا سئوٽ ماسات سڀ شهيد ٿي ويا. حضرت مولا علي شير خدا وٽ ٻه ماڻهو آيا، ٻه ماڻهو اٺ جو فيصلو کڻي اٺ جو فيصلو کڻي آيا. هڪڙي سائينء کي عرض ڪيو، سائين هيء اٺ منهنجي آهي، قبضو ڪريو ويٺو آ. ٻئي چيو، مولا علي سائين اٺ منهنجي آ، هن قبضو ڪيو آ. هاڻي فيصلو ڪيو اٺ ڪنهن جي آ؟ منهنجا پيارا دوستو! اهو فيصلو مشڪل هيو. مولا علي سائين فرمايو، ادا ڳالهه ٻڌو، فيصلو ائين ته مشڪل ٿيندو، لهٰذا اوهان منجهان هڪڙو ماڻهو اهڙي خاص نشاني اٺ جي ٻڌائي، جيڪا منهنجي دل کي لڳي ته پوء مان ان جي حق ۾ فيصلو ڪيان. هڪڙي انهن ماڻهن مان. سائين کي عرض ڪيو ته سائين اٺ منهنجي آ ۽ حقي مالڪ به اهو ئي هو. سائين کي عرض ڪيائين منهنجا سائين اٺ منهنجي آ. سائين فرمايو تو وٽ ڪهڙي نشاني آ، ڪهڙو اوڃاڻ آ؟ عرض ڪيائين منهنجا سائين مون کي هڪڙي ڳالهه ياد آئي آ. هڪ ڀيرو هن اٺ کي گورو ٿيو گورو، اهو گورو جڏهن ڄائو، ڄائو ته ان کي پيرن جي بيماري هئي، جڏهن اٿندو هو ته ڪري پوندو هو، هڪڙو ڀيرو اٿڻ جي ڪوشش ۾ اهڙو ڌڪو کاڌائين، مون سمجهيو مري ويندو، مان ڇري کڻي ان گوري کي ذبح ڪيو آ، اٺ جي سامهون، ماء جي سامهون مون ان کي ذبح ڪيو آ. منهنجا پيارا دوستو، ذبح ته ڪري ڇڏيم، حلال ڪيم، مٿان منهنجو پوڙهو پيء اچي بيٺو، چوڻ لڳو، ظالم هي تو ڇا ڪيو؟ هي تو گوري سان ڇا ڇا ڪيو؟ اب چيم، بابا مردار ٿي وڃي ها، مون حلال ڪيو آ. پيء چيو، پٽ تو حلال ته ڪيو آ، پر ماء جيجل جي اڳيان هن کي ذبح نه ڪرين ها. ماء جي دل ڪيڏي ڪمزور آ. تو هن کي ماء جي سامهون ذبح ڪيو آ. ڏس ماء ڪيئن پئي روئي. ڀلي بي زبان جانور آ، پر ڪيئن ڦيرا ويٺو ڏي، ڪيئن ڦيرا پئي ڏي اٺ، ڪيئن اکين مان جان جون پئي هاري. منهنجا پيارا دوستو بزرگو! پوء منهنجي پيء چيو، پٽ، آئون جيئرو رهان يا نه رهان، جڏهن به هيء اٺ ڪوهو ذبح ڪيو ته هن جي دل ڪڍي جانچجو، اولاد جي غم ۾. هن کي دل تي هڪڙو داغ ڦٽ ٿي بيٺو هوندو. ڦٽ هوندو. سائين منهنجو پيء اوٺاري هو، اٺن اٺ جي مال جو ماهر هو، مون کي پڪ آ ته اسان جي هن اٺ جي دل تي اهو داغ بيٺل هو. مولا علي سائين ڪاسائي گهرايا، اٺ کي ذبح ڪرايو، دل. جڏهن ٻاهر ڪڍيائون، ان دل تي وڏو داغ بيٺو هو، ڦٽ بيٺو هو. مولا علي سائين امام حسين عليه السلام کي گهرايو. جڏهن امام حسين عليه السلام آيو، سائين ڀاڪر پائي فرمايون، يا حسين! هيء دل اٺ جي آ، جنهن جي اڳيان هڪڙو گهوڙو ڪٺو ته دل تي داغ ٿيو، ڦٽ ٿيو. پيارا حسين! ڪربلا جي ميدان ۾ تنهنجي اکين سامهون صرف پٽ نه، ڀائٽيا به، ڀاڻيجا به، سئوٽ ماسات به ذبح ٿيندا، شهيد ٿيندا. سهڻا حسين! ات تنهنجي دل کي، تنهنجي صبر کي سلام هجي. تنهنجي صبر کي سلام. اهي جيڪي واقعات آهن اهي اسان جي لاء سبق آهن. رب پيو فرمائي ته بيشڪ اولاد جو ڏک ٿئي ٿو، غم ٿئي ٿو. ظاهر آ ادا محمد اقبال، ادا عنايت الله وارن جا ٻچا شهيد ٿيا. واقعي انهن جي دلين کان ڪو پڇي. ٻچي جو صدمو ڪيڏو آهي. جيئن اکيون روڪيم روئڻ کان، تيئن اکيون روئنديون رهيون. وڏ ڦڙي وانگي پرينء جي در تي وسنديون رهيون. جيئن اکيون روڪيم روئڻ کان، تيئن اکيون روئنديون رهيون. وڏ ڦڙي وانگي پرينء جي در تي وسنديون رهيون. مون چيو اکڙيون اجايا هل هنگاما ڇڏيو، پر مٺيون ڪيئن ماٺ ڪن، پر مٺيون ڪيئن ماٺ ڪن، جيڪي سور ۾ سڙنديون رهيون. وڏ ڦڙي وانگي پرينء جي در تي وسنديون رهيون. لڙڪ نيڻن جا سمورا بند ٽوڙيندا رهيا. حسرتون طوفان بڻجي، حسرتون طوفان بڻجي ساهه ۾ کلنديون رهيون. آس جا موتي اڃا ڪي، آس جا موتي اڃا ڪي آس ۾ رهجي ويا. يار جو ديدار ٿيندو ائين چريون چونديون رهيون. ڏک ٿيو پر جڏهن ٻچن جو ڏک ياد اچي، اسان جا شهيد ٻچڙا ياد اچن اسان کي ته اسان هڪ نظر ڪربلا ڏي به نهاريون.